میرے نبی نے اعلان نبوت فرمایا ہے نا، اے سارے دا سارا مکہ میرے نبی دے اپنے خاندان والے او قبیلے والے جدو قحط سالی دا شکار ہوئے میرے نبی انہاں واسطے کما کر کے لے آئے نے نا، او میرے نبی دے مخالف ہو جاندے نے، میرے نبی دے سامنے آ جاندے نے نا۔ سکا چاچا کہندا ہے اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، معاذ اللہ۔ اللہ کریم نے فرمایا سونیا گھبرانا نہیں پریشان نہیں ہونا، ساڈی پھٹکار اے دے واسطے قرآن اندر سورہ لہب نازل فرماواں گے، قیامت تک آن والے مسلمان اے دے تے لعنت کردے رہن گے۔ اللہ اکبر، تسی جواب نہیں دینا، میرے نبی نے جواب نہیں دیتا گئی نا۔ اللہ اللہ کم اگے چل گیا اینا، ادھروں جیلاں آئیاں او گھاٹیاں آئیاں جنہاں نو شیبے ابھی طالب بولیا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایک دفعہ انجو ہویا گئی نا، میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر مبارک دے اندر تشریف فرما دینا، اللہ اللہ اللہ، سیدہ خدیجہ دنیا فانی تو رحلت فرما گئیاں، میرے نبی مدینہ آئے نے نا، میرے نبی دی شادی مبارک، میرے نبی دا نکاح مبارک حضرت سیدہ عائشہ دے نال ہویا ہے نا، کیوں ہویا؟ اللہ سونا آسمانا تو جبریل امین نو مخمل دا کپڑا دے کر کے او دے اندر سیدہ عائشہ دی تصویر دے کر کے جبریل پاک نو نیچے گھلایا کر دے سن، اللہ دے نبی نو وکھایا جاندہ سی، نال جبریل بول دے سن ہی اللہ کا، یا محمد محمد یہ آپ کے لیے ہے، یہ اللہ نے آپ کے لیے بنائی ہے نا۔ اللہ اللہ اللہ، میرے نبی دا نکاح ہویا، میرے نبی ماں عائشہ دے گھر دے اندر نے نا، اللہ دے نبی حجرہ مبارک دے اندر تشریف فرما، ادھروں باہروں کوئی آواز آندی ہے نا، اللہ السلام علیکم یا اہل البیت، گھر والے سلام ہوئے، میرے نبی سلام سن دے نے، کلا سلام سنے یا جواب باقی اتی اکھاں چوانسو چل پینے نا، میرے نبی فرمان دے نے اے تے حال آئے ہے، نالے میرے نبی رو پین دے اے تے حال آئے نا، حالا کون؟ حضرت خدیجہ دی بہن۔ میرے نبی یاد کر دے نے حضرت خدیجہ نو، حضرت خدیجہ تلکبرہ نو یاد کیتا پیارے پاک محمد نے، اکھاں چوں آنسو چل پینے نا، میرے نبی روئے، میرے نبی جی دیاں اکھیاں مبارکہ دے وچوں آنسو آ جاندے نے نا، حضرت خدیجہ اسے ویلے دل جوئی کر دیاں نے نا، کہندیاں نے محبوب جی پریشان کیوں ہو گئے ہو نا، او بی بی خدیجہ بڑیاں چنگیاں سن لیکن چلیاں گئیاں نے، دنیا تو رخصت ہو گئیاں نے نا، اللہ نے تانوں ایک تو ایک بیویاں عطا فرمائیاں، ود تو ود اللہ نے تانوں بیویاں عطا فرمائیاں نے، لیکن سونےو ہجے بھی خدیجہ خدیجہ کردے رہندے ہو۔ حضرت عائشہ دا مقصد اے سی اللہ دے نبی نو رومن تو روکیا جاوے، کیونکہ میرے نبی دیاں بیویاں، میرے نبی دیاں بیٹیاں، میرے نبی دے صحابہ، اے سارے دے سارے میرے نبی دی پریشانی برداشت نہیں سن کر سکدے۔ حضرت خدیجہ دل جو ہی فرماندیاں نے نا، اللہ دے نبی رو پیندے نے نا، میرے نبی نے فرمایا نہیں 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 نہیں، عائشہ عائشہ تو نہیں جان دے، خدیجہ تے خدیجہ دیاں بیٹیاں نے میرے عہدوں ساتھ نبھائے جدوں زمانہ دشمن سی، اللہ نے مینوں توحید دے اعلان دا حکم دتا، میں باہر جا کر کے توحید دا نعرہ ماردا، لوگ مینوں پتھر مار دے، لوگ مینوں وٹے مار دے، لوگ میرے گلے دے اندر میری گردن دے اندر صافے پا کر کے انہاں نوں بل چڑھان دے، میں جدوں واپس آندا لہو لوہان، میری خدیجہ دیاں بیٹیاں میرے سجیوں کھبیوں بہ جاندیاں، پانی گرم کر کے لے آندیاں، میری مرہم کٹی کر دیاں، مرہم پٹی تو بعد میں نو دوبارہ تیار کر دیاں، میں اللہ دی توحید واسطے، رب دی توحید دی تبلیغ واسطے دوبارہ نکل جاندہ۔ میرے نبی رون دن، نالے حضور نے فرمایا میرے نبی نو یاد آیا غویلا، اللہ دے نبی فرمایا عائشہ عائشہ شیب ابھی طالب دا غویلا، میں نو چنگی طرح یاد ہے جدو خدیجہ میرے گھر دے اندر آئیاں سننا، اونا دے خیمیاں دیاں رسیاں ایویں سونے تے چاندی دے، او دیاں تلاماں او دیاں رسیاں سونے تے چاندی دے، کلاں دے نال سونے تے چاندی دے، کلیاں دے نال ٹھوک ایویں بنی
ਕੀਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਸਨ, ਲੇਕਿਨ ਖਦੀਜਾ ਨੇ ਸਭ ਕੁਝ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਅੰਦਰ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡਿਆ। ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਉਹ ਸ਼ੇਬੇ ਅਬੀ ਤਾਲਬ ਦੀ ਜੇਲ ਯਾਦ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਜਦੋਂ ਖਦੀਜਾ ਤੇ ਖਦੀਜਾ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਉੱਥੇ ਪੱਤੇ ਖਾ ਕੇ, ਘਾਹ ਦੀਆਂ ਤਿੜਾਂ ਖਾ ਕਰਕੇ, ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗੁਠਲੀਆਂ ਚੂਸਦੀਆਂ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਇੰਜ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ, ਜਦੋਂ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨਿਕਲ ਆਉਂਦੇ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਉਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਏ ਸਨ ਸੈਯਦਨਾ ਅਮੀਲ ਔਰ ਏ ਸਨ ਸੈਯਦਾ ਤਾਹਿਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੈਂ ਖਦੀਜਾ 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 ਮਾਂ ਖਦੀਜਾ ਖਦੀਜਾ ਕਰਦਾ ਰਹਿ ਜਾਵਾਂ। ਬੜੇ ਢੇਰੋਂ ਵਾਕਿਆਤ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਤੁਲ ਕੁਬਰਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਆਖਰੀ ਹਦੀਸ ਪਾਕ ਸੁਣਾ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਮੁਕਾਉਂਦਾ ਜਾਵਾਂ। ਮਿਸ਼ਕਾਤ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾ, ਰਾਵੀ ਇਹ ਹਦੀਸ ਨੇ ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਕਾਲ ਨਬੀਉ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਤਾ ਜਿਬਰੀਲੁ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਕਾਲ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਜਿਬਰੀਲ ਆਏ, ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਜੀ, ਜੀ ਜੀ ਜਿਬਰੀਲ ਜੀ। ਫਰਮਾਇਆ, ਖਾਦੀ ਖਦੀਜਾ ਤੁਨ ਕਦ ਅਤਤ ਮਾਹਾ ਇਨਾਨ ਫੀ ਇਦਾਮ ਵਤਾਮ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਬੋਲਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਆਂ ਨੇ। ਓ ਮਾਮਾ ਖਦੀਜਾ, ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਪਾਣੀ ਲਿਆਵਣ ਨੂੰ, ਤੇਰੇ ਸਾਲਣ ਲਿਆਵਣ ਨੂੰ, ਤੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਤੱਕ ਬਰਤਨ ਪਹੁੰਚਾਵਣ ਨੂੰ ਵੀ ਨਬੀ ਸੋਨੇ ਦੀ ਹਦੀਸ ਬਣਾ ਛੱਡਿਆ ਹੈ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਆਏ ਨੇ, ਆ ਕਰਕੇ ਪੈਗਾਮ ਦਿੰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਓ ਖਦੀਜਾ ਤੁਨ ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਇਨਾ ਉਨ ਬਰਤਨ ਨਾ, ਫੀ ਇਦਾਮ ਫੀ ਇਦਾਮ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਤਾਮ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਸਾਲਣ ਖਾਣਾ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾ, ਸਾਲਣ ਖਾਣਾ ਬਰਤਨ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਨਾ। ਫਾਇਦਾ ਅਤਤ ਕਾ, ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਜਾਣ, ਜਦੋਂ ਆ ਜਾਣ, ਫਕਰ ਅਲੈ ਹਸਲਾਮ ਮਿਰ ਰੱਬੀਹਾ ਵਾ ਮਿੰਨੀ। ਉਹ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ, ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਜਾਣ। ਨਾਲੇ ਜਿਬਰੀਲ ਬੋਲਦੇ ਨੇ, ਵਾ ਮਿੰਨੀ, ਔਰ ਮੇਰਾ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ। ਨਾਲੇ ਵਾ ਬਸ਼ਿਰ ਹਾ ਬੈਤਿਲ ਫਿਲ ਜੰਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਘਰ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਵੀ ਸੁਣਾ ਦਿਆ ਜੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੈਂ ਨਾ ਖਦੀਜਾ ਦੀਆਂ ਸੈਯਦਾ ਤਾਹਿਰਾ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਿਹੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਸਨ, ਇਹਨਾਂ ਖਿਦਮਤਾਂ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇਨਾਮ ਮਿਲਦੇ ਨੇ ਨਾ। ਇਨਾਮ ਅੰਦਰ ਨਬੀ ਸੋਹਣਾ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਦੀਨ ਪਿਆਰਾ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਇਸਲਾਮ ਮੁਕੰਮਲ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਜਿਬਰੀਲ ਦਾ ਸਲਾਮ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਇਆ। ਅਕੂਲ ਕੌਲ ਹਾਦਾ ਅਸਤਗਫਿਰੁ।